سلام جماعت دي افر بشكل بحثي فانكشن كاين كنت تشو فانكشن تشيكاي و اتميني دو كوريني او جر اگر ما بين بسيطرين فانكشن تشيكاين او دو جمورو كويكاين اگر ما يخون دي برينوكا مثلا دو جمورو تو كويكاي مثلا اي اكسونا بينج فوريزا بي اكسونا ده دوشي رأسا بيجي سي اوت اي كو بينج اون اي كو بي صح كي اكسر انجام پوزده دارید اپریکو سی اوته لره دشیم پریکا کودی چکین اوجی کورینو نو فانکشنه فانکشن شلوه تو دی بخو کمالا کو ستیتمنت تو نویسی او ستیتمنت هر گوه تو محتاج بیه دشی بس بخو گوز که دو توی شوله بکد بس هندی تو گوز نکه بجنوی فانکشن کول هندی تو گوز نکه چه شوله بودنو کد دست بکه اینت جوره فانکشنو ته کو چوبوتا بزفرین تا چه قیمت ته دو خزمی مثلا قد تدوید سی اوتو تا سترینگ بیت دبی بکه سترینگ فلوت بی جمورت پوینتی بیت دبل فلوت بکارین کورکتر بیت ای بی سی تا توزت دبی چهار بکار بین لیر ما دوی جمورک تنه بما انجام بیت داره بیجی اینت و نوی فانکشنه بلو اد بیت بونو من دو جمورم وی کوب کم الدیف دو تو دی وکاوانو دونی الوکاوانو شلو هر گرینگ یو فانکشنه تیرا دوتی تا کرن ات نوف اده دو تو دی بخو پارامیتر آنویسی اف پارامیتر فویدی وچیا وقت تو تی فانکشنو خو انجومه که تینیا داره اش مینه او قیمت تو ورد کی دهینا پارامیتر دو ات پارامیتر دو ده حساب هنا کرن بو فانکشنه قال بو فانکشنه شو تحسب کرن تو شي عملياتك هر عملياتك تافيت بخو صار تطبيق كاي ليره دو من اي بي تاي از في اوتو لبام من اي بي تاي اف ايوبيا از ليرة دخل كان بس نشرت ايوبي بيت بجمع انت طبعا ده بيت ايش نفسي توي بيبن ليرة انت ايراش انت بجمع انت اي وفوريزا انت بي ليرة دو من بارامتر يخوني فيسين دو جمورانا باش تنقد هما بادية فانكشن دو ليرة مفيد كوبو من ششول بكات حطونو كمن بس التعريف كري من نقول ششول بكات دو شيء بسيطي بيجي ريتيرن اي كو بيبي ليرة من نقول شبكة بومن قيمته اي كو بيبكا وبزغرينا فا هنت ودو تتوا كي اتميني دو جوزيت كي بس دي نوفي فانكشن نبيسي نوفي فانكشن دي سيمي كولون دوني بس ليرة انت وريتيرن ميها يعني ليرة ما سي اوت نينا بس مجبورم اتميني دو بجمع سي اوت ات ليرة اقام يرانكين ليرة ما دبي بارامتر يخش داخل كاين بيجي اي و بي شو كي ليرة قيمته ما فانكشنو ما بارامتر هو دو جريد ليراش خوش بي دبي تو بارامتر يدخل داخل بكاي بس ليرة او بارامتر تات نوف ماينه دو تعريف كري دو بيتو داخل كان ليرة من اي و بي اي بي داخل كان بس نو فانكشن دو درست هر نوف اكبر وكي تو جوزيت كي ليرة ديف نوفي نو تشيت ديف عددي تشيت و ديف اندكس تشيت ليرة اي و بي دو زوني دويت هاي شو لا بينيا جيرو انتجارة هندا ليراش انتجارة و انتجارة شو لا بنوفينيا دين رانكين انجام بوزة دار كفت شيوزة كي دي هاي ديكلوري كرنو فانكشنو اوش فويدا مثلا ما قيمات نافيم صغرين هر اكسر تو شي نوف بادية فانكشنه سي اوتو خب نويسي بيجي فويد و في ريتيرن لي باي وتلي راجو تو شيب تاني جوزي كي ابا فرقت نو بينو فويدي و ماينه انت بس بيجمع سي اوتكا قيمته اي كو بي هندا خلاص واللي راش من جوزي كريه بارامتر ياخو من داخل كرينه ورامبكا انجام هر بوزا دار بو فلوتيو و دابلش هر دوكو ريتيرن دبي بيت بس فويدي ريتيرن نيا دبي تو سي اوتو خو نوف بادي فانكشن دو تعريف بكاي نو كد بحثي نمونا كودي كاين بيتشيك دي چينا نوف فانكشن دو مدفت فانكشن كي تشيكام بو من جمهوريت كاتو جود بين تداري دي چاول تشيكام بو نمونا من هر نفسي فانكشنو بري هاي نو في ادا لي راشم تنيك بارامتر داخل كمان بو نمونا بلو اي بيت هر شي هبيت لرا دو بيشمي if لشرط خوده او قيمته ما داخل كريكو چند دل مينيا دو سي كاين مو دو
اكسون بصفر افا بوجود تاعي قطع ببنيان داري بيجي سي اوت اي is even. هر نفسي دي كوبي كي بويا اودي بس دي بيجي else بس دي بيجي اوت اگه جود نبید كاتا اگه كات نبید جودا دهين ليرة تميني دو سين كاين باش تنجي دهين دي جوزي كاينة فانكشن وخونو في فانكشن دي نفيسي ات ودي بارامتر اي داخل كاي چونكي اي اك بارامتر داخل بيتات فانكشن دو وقت بارامتر اي ودي شرط ما دي تطبيق كنسر اگر اي مود دو اكسون بو صفر اونكو جود بو بلبو مطبع كدو جمهوري باش تمن ايس ايفن اگر نه بلبو مطبع كدو باش تمن ايس اوت جمهورك داخل كاين حافظ داخل كر ايس اوت دوباره هاشت داخل كاين ايس ايفن كبحثي نمونا كودي كاين قال اخو برنجايش سوابينغا بعد فيت دو جمهورو جيون لك بدل كاين مونو في اي دها وبي بيستا من فيت ايب كما بيست وبي بيب كما ده دي بيشيو تشيكي فانكشن اگه تشيكي نو في كاينا سوب كارش نو في بي درستا باش نيجي بارامترو تا چانج فيت جمهورو بدل كاين جيون من دويتاي ايب بيا ديرش بس دون اسم اي باش نيجي دي بخو فوريبل لكي تعريف كده بس قيمته اي بدا خزن كات معقد يعني بلو تي بيتن بلو اي اك بومن معقد خزن كات باش نيجي بيجمع اي اك فوريزا يعني هيك او بطل هاشم بيكي بخوت دا خزن كام ديف دو وبيكي على كودي قيمته تي ابدامي اونكو تيمبي باش نيجي ديم بخو انجو مخو عرس كام سواب اي اكسونا اي اك وبي اكسونا بي اك قيمة تتمن لي كودنا بدل كرن اي اكسون ببدا ليرة دو اي بيا بيست بي بيست بو ليرة بي بيا ده دي تشاو الشيء نكوالي كاين او قيمته من ليرة دو سواب كري اتمينيش دو بيتا سواب كرن نكاس ليرة بيش من بو من سي اوت كا اي وبيه بس يقول اتمينيد يعني سوابو من اتليرة دو نا سوابو فانكشن مش لا فانكشنين يا جوري اوا فانكشنو من هر بخو في انت داري بس من فيت يو ايراج بين مدار يعني جمهورت في ده وبيست اگر من ليرا قلت سي اوت كا اي دي بيتا ده و بيش دي بيتا بيست صح كي سي اوت كان اي ده وبيست صح كي ليرا وكيفين هو تيقول ليرا سوابينج يو شول كري بس سوابو ما ينيدو شول نكري دشتوفا اللي كايني او قيمات من اتفانكشن دو سواب كري اتمينيش دو بهنا نقولن جيوان كونسيبتك جالك بسيطة بس ده هي برانبري بارامتر خو كنو في عوليتشا ده علامات اند دوني ودي بارامتر ديف دوش علامات اند دوني اف فو ديفيتشا بنمونا من عمليات خو كري اتفانكشن همية دو كأو تش قيمة ليرة من داخل كريه مرابط كرينات قال فانكشنو سواب ليرة ايو بيا دويت ورقتي ليرة اي اكو بيك تمثيليو ايو بيا دي كان يعني هرشكو ازد بجم او جمهور ليرة داخل بيته بيا او جمهور ليرة داخل بيته ايك ايا بس وكي استم بي علامة انت از بتني بين بخو طبع كام ليرة دي دهو بيست تدري دي في سلسلة واگر از بجمه علامة اند دونم بوهردوكو بوشي بجمه انجمي بو من در بيخه ليرة نفسي قيمة هنا قورين يعني ليرة دو ات فانكشنين دو بومن سوابين كر ودهت بهوريكوريو في علامة بوز بوي رفرنس دهتن المينيش دو جيون قوريد هندي اجاز بوز بوي رفرنس شي كمان كو بوز بوي فوليو اجا تروبا روكاي دبيتا بوز بوي فوليو وران بكاي صحكي اتميني دو هرد ديف تسلسلو خويتا او تعولي داخل كري دهو بيستا بس فانكشن دو دي شلو خوكات هو افاش ايكاش فويدت بوز بوي رفرنس
نوكا دهين بحثي برسيورة كان كل كويز دوات بوفا او جي كيوب ماتريكس دو في دو بينا داري اونك من ماتريكس اكو هاي جورة انتجارة برو باز بيتا مات چند في چنده دو في دوه دو دفونا تشيك هاي وده قيمة تفيش داخل بيجي اكسانا طبعا هذا بيت نوفينو كير لي بروكسبن ليرا جمورة بونمونا دو فوريزا چور ليراش بينج فوريزا هشت دي فيديو جاي بخ مازانه كي تشيك كو كيوبيت دو خزن كايت بيجي انت بونمونا بلو تي بيت ايش بلو دو في دو بيت چونك عدد دو چند بيت يوديش دبي نفس عدد بيت وسيمي كولون ليرا دهي ما بي تي في فور لوبا چونك هر گفت اري هوتا تدو ماتريكس بون دو دي بي تي في اري بي اگر اك دايمنشنال بيت اك فور لوب ليرا دو ماتريكس دو دايمنشنال دي بي تي في دو فور لوب بي بيجي فور ابا فور اكي ولدي بدو دي بيجي فور اباش فور دوه ودي فورا كيشتي كان باز دو بومن انجمي تدا خازن كات افورو سي يو اوبشنال يعني كواز بيجم بومن كيوبي سيجو جورون كات باز دو عول جور بيجيكم بيجنا انت او اكسونا صفر او اكس كاتر بيت الدوي بو چونكي صفر او اكا ما قلت ما دو وارد قريت صفر او اك افا دو بيجني كش كاتر الدوي اونكو صفر او اكي وارد قريت ديف دو بيجينا اوي بلاس بلاس دو بيشتا خطوة ديف دو واللي راشار نفسي بس ده او يقول كي جاي هاد نوفا كي ديبيت اگر ليرا دو في سي بو دو فيش كي سي بشتينجي ده ليرا بيجي بومن قيمة يو ماتريكس اي كوتشا هوتيا ابدا في چونكي دو بومن عولي دبيت قيمة ابدا موي بس دي بيجي تي ويوديش مات ليرا تو دي چه داخل كي تو نو چه جمارة داخل كي دي ليرا او يوجي داخل كي عولي بومن چت كات بومن رود حسيب كات يودي چه جايا مديش نفسية اوي وجاي بشتينجي ديلا فورا كي بخو چكي باز دو بوتا سي جورون كتاغا بشتي كومن صح كريا لوكا ليرا قيمتو دوه و چور و پنج و هشتی هوت دوينه تيه ليرا از دي بجمي بومن او قيمتو هوت يدوم تيه جورون كوات قال قيمتت بريوه كو كيا او جي موتا بيجيه بس بري چكي دبي فورا كي چكي چونكي سي جورو دي جوران كي بيجيني فور این شربه که بکه بس انجام ده گوری یه واریابلت بشینه که بلوی تنمونک ابخو هم کار نوینین بس لیره من دوید سه جوران ببید چونکه کیوب توان سه بس دی بجیه تی اوی اوف جای بومن چلب که بجیه جوران اکسانه که اوه مات ممكن بومن شبكة ليرا فروج سي تشانجو دو بربيت الصفر كش كتر الدوي يعني دي بومن جورا عولي دو هوت يدن ساكي دو جوروني دو ادفي خطوة دو هوت يكرن نوكا ادفي خطوة دو يهوت يا جوران كرن قال دو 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 جورو دو چورا ادفيرا دو مقيماتو داخل كريه اتليرا دو دي تأكيد كيفي جورانه دي بيتا مونا ما دو دويت بيشتاتا دو جوروني دو وبداتيه يعني ليرا دو سي جورو موتريكسا اوي في جاي دي جورون بيتفا او انجومي دار كفتي دي داتا تي اوف اوي اوف جاي بشتي ينجي اگه بين بخو انجومي دار بخين كوتشل انجومي هوتيا طبعا دي بي تي في بدو فور لوبو بي افورا ما بينا بالجوري بس بجمي سي اوت كي ما دوينه كي طبعا اول ليرة هارگوف يو داستروسي رخازن بيتا داستا چاپي بيجي تي اوف اوي اوف جاي ومن دار بيخا وبلو بومن سبيسيش نو بيني دوبن ونكو سلوشتيا كده دي واللي راش وكي هالرزا خلاص بو بلو بومن بريكات ونكو ان لاينا كده اني ارادو ساكنة چي يرورا فوري زمان بيركري
طبعا نو بينو ريزي وقريزو دي بفوري زكاريت صح كي دو ما قلتي ما قيمته يدو اوه دو ايو عوالي جوروني دو بيتا هشت چورش چور جورون چور سه جورو اونكو چور توان سه بيتا شستو چور و هر قيمته قل داره داخل كي انجام ايتا قورين ونمونا ما انفهشت بكينا سه دبي بيستو حاف بيتا داره و اوش وصل ديتا حال كرن